از هنر والای جهان پهلوان تاجیک، استقبال از فتح نوید چهره تاجیک، نبرد سال، دست و چنگال، والاترین اصول ها، لد دادن دست ها، مقصد برای قله ها. چون سالهای پیشتر سال نوبتی هم با گذشت مسابقه های سطح جمهوریوی و بین المللی پشت سر شد و صحیفه های رنگین را برای ما باز نمود. در برنامه نوبتی ما از برد و باخت دست پروران دو نمود ورزش سامبو و گوشتین طرزیازات برای شما معلومات میدهیم. سر اول میرویم به گوشتین سامبو. پیش از آنکه که نتیجه گیری به گوشتن سامبو نماییم باید ابراز نماییم که سامبو نمودی روسی بوده برای کشور ما همچون رشته معمول و شهرت یافته اعتراف گردیده است. از قهرمانی نخست پهلوان جهانی این نمود ورزش سید مومن رحیموف تا پهلوانان جهان امروزه کشور سامبو را در تاجیکستان رشد و رونق داد. مخصوصاً اعتراف گردیدن سامبو همچون نمودی ورزش از جانب کمیته بین المللی المپی مقامش را میان دیگر نوع‌های ورزش بلندتر کرد. خصوصاً برای پهلوانان تاجیک سامبو آشنا بوده تکیه به گوشتن ملی آن را زودتر از خود می‌نمایند. با همگان معلوم است که فدراسیون سامبو 2 سال قبلا سال 2020 در بازی‌های المپی شهر توکیو از طرف کمیته بین المللی المپی یعنی که اعتراف شد و این اعتراف بار دیگر برای همه سامبوچیان دنیا یعنی که یک روحیه بلند یک داد که میتوانند که در آینده باوری کنند که سامبو نیز در یکی از بازی‌های المپی سالهای پیشین یعنی که وارد شود. و البته خرسندوار است که طول چندین سالها گوشتن سامبو یعنی که در ورزشگران گوشتن سامبو در جمهوری تاجیکستان بیرون از کشور یعنی که نتیجه خوب به دست میارند. فدراسیون سامبوی تاجیکستان برای نتیجه گیری از سال 2022 کارمندان فدراسیون سر میز کاری میآیند و از مسابقه های گذشته یاد میآورند. سال پیش درخشترین سال برای دست پروران فدراسیون سامبو محسوب میشد، چون که در سال 2021 در قهرمانی جهان سامبو میان کلانسالان دست پرور این فدراسیون اکمال‌الدین کریموف با پایه بلندترین جهان برآمد. این نتیجه تاریخی هرچند در سال 2021 بود ولی آخر این سال الکی مژده بود از آغاز نکوی سال 2022. زندگیست عشق و زندگیست من دشمنم به هرچه غلامی و بندگیست من آریاییم اولین مسابقاتی که ما شرکت ورزیدیم امسال ماه فوریه در شهر مینسک جمهوری بلاروس مسابقه کشادی جام اروپا برپا گردید که این منطقه یعنی که توانست که با همون نام مسابقه که جام کشادی اروپا بود توانستند که از این منطقه شرکت ورزند و شماره ورزشگران تاجیک در این مسابقات یعنی فعالانه بود. شهر مینسک بلاروس این شهر همساله مکان برگزاری مسابقات جام کشاده اروپا انتخاب می‌گردد. این نوبت هم اول سال 2022 انکترش ماه فوریه پهلوانان این نمود ورزش برای به دست آوردن نشانه‌های جام کشاده اروپا برای گیرمی گوشتنگیری برآمدند. هیئت تیم سامبوی کشور را 5 نفر تشکیل میداد.
ягона паҳлавоне ки тавонист нишони биринчи вазни 79 килоро соҳиб шавад ин Разави Навбаҳор буд. Разави Навбаҳор дар вазни 79 кило ба гирифтани мақоми сеюм яъне ки мушарраф гардиданд ва ин аввалин натиҷае буд ки варзишгарони мо тавонистанд ки дар ин сол ба даст биёранд. соли гузашта ҳам ин медалро Разавӣ ба гардан овехта буд. моҳи сентябри соли 2022 шаҳри Москваи Россия ҳамасола ин мусобиқот аниқтар аз ҷоми асосгузори самбо ба номи Харлампиев дӯстдорон ва паҳлавонони ҷаҳони самборо бо ҳам меорад. қатори дигар паҳлавонони номдори самбо тими Тоҷикистон дар ҳайати 8 нафар ба ин мусобиқа сафарбар шуд. дар соли 2022 ин мусобиқа боз ҳам дар шаҳри Москва доир гашту тоза қаҳрамони ҷаҳони самбои кишвари мо Акмалиддин Каримов ҳам шомили набардҳои ин мусобиқа гашт. ӯ дар вазни 58 кило барои гелем баромада то қисмати финал расид. барои ба даст овардани нишони тилло рақиби Акмалиддин самбочи номдори мизбон Харон Клишев муқобилаш баромад кард. Акмалиддин дар рақобат аз ҳариф боло меистоду дубора ҳунари накӯяш ӯро даст боло кард. дигар дар тамоми вазнҳои боқимонда паҳлавонони рус садрнишин буданд. самбочони тоҷик яъне ки дар дигар мусобиқаҳои байналмилалӣ аз он ҷумла дар ҷоми ҷаҳон ҷоми асосгузарони гӯшини самбо ки дар шаҳри Москав ҳар сол мегузарад 8 нафар варзишгаре ки дар ин мусобиқот ширкат варзиданд варзишгари номдори мо варзишгари шинохта Акмалиддин Каримов дар вазни то 58 кило ба гирифтани мақоми аввал яъне ки шарафиёб гардид ва ногуфта намонад ки дар ин мусобиқот ки ҳайати дастаи яккачини Федератсияи Россия ки яке аз варзишгарони беҳтарини дунё ба ҳисоб мераванд аз 8 вазне ки дар ин мусобиқот ширкат варзиданд 7таашо дар 7тааш дастболо шуданд ва фақат танҳо як медали тилло насиби паҳлавони тоҷик Акмалиддин гардид. шаҳри Еревани Арманистон шаҳре ки макони баргузории қаҳрамони самбо миёни наврасон ва ҷавонон интихоб гашт. дар соли 2022 муҳташамтарин ва хотирмонтарин мусобиқоти самбо ин ҳамин қаҳрамонии ҷаҳони самбо миёни наврасону ҷавонон маҳсуб мешуд. 20 паҳлавони наврасу ҷавони мо баробари наврасону ҷавонони дигар кишварҳои иштирок дошта роҳ пеш гирифтанд ба қаҳрамонии ҷаҳони самбо. миёни 17 кишвари медалдор 7 медали ба дастовардаи паҳлавонони мо тими Тоҷикистонро дар мақоми 7-ум ҷой кард. ягона қаҳрамони ҷаҳони ҷавонон ин паҳлавони сангинвазн Фарзиншоҳ Ҳусейнов буд. вақте ки якумин ҳарифамро мағлуб кардам, ӯ аз Қазоқистон буд. ӯро бо 5-2 мағлуб кардам ва ҳарифи дуюми ман ин аз Муғулистон буд. ӯро ҳам вале дар вақте ки бо муғул қувваозмоӣ кардам дар дақиқаҳои сеюм пои ман лаб бардошт осеби ҷиддӣ мақсад варам кард ва ӯро ҳам ҳисоби 10-1 мағлуб кардам ва боз ба финал баромадам. вақте ки ба финал баромадам омадам телефономро дидам ки Комроншоҳ ба ман як паёмаке фиристондан ки ман дидам ки пои ту лаб бардошт осеб дид. ман боварӣ дорам ки ту дар ин поятро нигоҳ намекунӣ ва ҳарифатро дар финал мақсад мағлуб мекунӣ ва парчами Тоҷикистонро баланд мебардорӣ. ва маро хело дастгирӣ карданд, мақсад
мотиватсия доданд. асрор ҳамидов паҳлавони ӯзбек барои муборизаи медали тилло бо паҳлавони мо фарзиншо муқобилият карданд. фарзиншо бо ҳонари баландаш дастболо гашта унвони қаҳрамони ҷаҳони самборо миёни ҷавонон соҳиб шуд. ин лаҳзаи таърихӣ дар гӯштини самбо рух дод ва паҳлавони қавиҷуссаи тоҷик болои пояи ифтихорӣ баромада барояш суруди миллӣ садо дод. Armenian State Institute of Physical Culture and Sport, David Khitaryan. Bronze medals in this weight category go to Roman Zheltov, Fiaswan, and Diaz Saparbek, Kazakhstan. The silver medal in this weight category goes to Asror Hamidov, Uzbekistan. And the world champion in this weight category, Farzinshoh Husenov, Tajikistan. Ladies and gentlemen, stand for the national anthem of Tajikistan. ورزشکارانی ما هم خیلی زیاد بودن، قریب که 20 نفر شرکت ورزیدن و در همین مسابقات ما صاحب 7 مدال گردیم، یعنی 1 مدال طلا، 2 مدال نقره و 4 مدال برنجی. یعنی که در این مسابقات اولین بار از ولایت سوخ دستپروری مکتب ورزشی ناحیه جبار رسولov فرزینشاه حسینov با گرفتن مقام اول شرف یافت گردید. صبحیدین خلیلزاد از شهر دوشنبه و عبدالله عارف از مکتب ورزشی شهر کلوب مقام دوم رو کسب کردند و 4 ورزشکاری که صاحب مدال برنجی گردیدند این در بین جوانان میراب مصنف، صبحدارов انیس، در بین نورسان امینجان عبدالفیاض و لایق محمد امین با گرفتن مدال برنجی نولی گردیدند. با جز از نشان طلای فرزیشو همچنین تیم کشور صاحب 2 مدال نقره و 6 برنجی گشت. آنها را ما در فرودگاه بین المللی شهر دوشنبه استقبال نمودیم. پهلوانان ما 7 مدال به دست آوردند، 1 تا طلا، 2 تا نقره و 3 تا برنجی. در عموم دسته جوانان ما در حساب دسته‌ای سزاوار جای سوم شدند. میان جایزه‌داران جهان سامبوی نورسان جوانان اکثرا پهلوانان شناخته محسوب می‌افتند. یکی از آنها امینجان عبدالفیاض بود که در سال 2022 بجز از این قهرمانی جهان همچنین در مسابقات دیگری هم اوید به سامبو شرکت ورزید و جایزه‌دار گشت.
این مسابقه در نمود سامو علاقه انعنوی گردیده است که بیشتر و بهتر پهلوانان جهان را با هم جمع می‌آورد. این نوبت هیئت تیم تاجیکستان برای شرکت در مسابقه مذکور میان دسته‌های کشورهای اعضا برآمد کرده است. یگانه پهلوانی که تیم تاجیکستان را در هیئت دسته‌های مدالدار شامل نموده است این امینجان عبدالفیاض بود. این پهلوان نوجوان کشور تا قسمت فینالی به اشتباه راهش را هموار می‌کرد و به همین شیوه نایب قهرمان گشت. او در قسمت فینالی با وطندار این نماد شوروی مبارزه برد. این رولت تبلیغاتی یکی از گشتین‌های تاریخی و قدیمه و مهم نماد المپیک گشتین طرز آزاد را وصف می‌کند. گشتینی که هزاران دل باخته دارد و شامل بازی‌های المپیک است. گشتین طرز آزاد این یک نماد ورزش است که اگر خطا نکنیم تاکرسی تمام نمادهای ورزش می باشد. برای همین این گشتین طرز آزاد بیشتر چست و چالاکی را طلب می کند. برای آنکه تمام عضو بدن آدم باید که همه طرفه تیار باشد، آماده باشد، یعنی که حس داشته باشد. اما بدن گشتین طرز آزاد ما فقط به شاگردان خود میفهمیم که شما از دیگران یگان کمبودی ندارید. مقصد شما پرقوترید، برای که دیگر دولت ها با ما باهم میتونن که ورزشگران شما آب و تابی بدنشون بیاد خوب است. فقط از حساب کم تجربگی، برای که بسیارتر ما باید که در جامعه تعلیم ورزشی بیرون از کشور بسیارتر شرکت ورزیم. دوران صاحب استقلالی کشور ما در این نماد ورزش سهمگذار است. اولین شهد پیروزی در این نماد ورزش نشان نقره بازی‌های المپیک سال 2008 است. یوسف عبدالسلاموف توانست که در وطن ما برای نورسان و جوانان نمونه عبرت برای رشد و رونق گشتین طرز آزاد گردد. سال 2022 برای گشتینگران طرز آزاد یک سال باورار بود که محض در چمپیونات آسیا در بین نورسان و جوانان شاگردان ما توانستند که صاحب 3 مدال شوند. 2 مدال نقره و 1 تا برنجی. عبدالله محمد امین در وزن 80 کیلوگرم در چمپیونات آسیا سزاوار جای دوم و بهرامов علیرضا نیز در جمهوری بایرن سزاوار جای دوم شدند و احمد مصطفی باشد در بین جوانان تا سن سال 23 ساله آنها توانست که سزاواری در جمهوری قرقیزستان سزاوار جای سوم گردد. محمد امین عبداللهیف یک تن از پهلوان جوان این نماد ورزش محسوب می شود. او بارها میان نورسان و جوانان برآمد کرده و در نماد المپیک طرز آزاد به گرفتن نشان و افتخارنامه ها میسر گردیده است. در قهرمانی جهانی این رشته ورزش مقام 5 بود و بعد این برای برآمدن در چمپیونات آسیا تا فینال آمد و با نشان نقره قناعت کرد. سال 2022 برای من خیلی سالی برآورده بود. من در این سال بسیار جایزه های خیلی خوب دادم. اولین مسابقه من ماه انور سال 2022 در شهر تشکیل مسابقه دلشاد منصور بود. مسابقه بین المللی در آنجا در وزن 80 کیلوگرم سزاوار جای اول گشتم و بعد از آن مشق و تمرین های خود را در شهر تهران ایران برگزار کردیم که برای آمادگی برای چمپیونات آسیا بود. چمپیونات آسیا در شهر بیشکک دولت قرقیزستان برگزار گشت. در آنجا در وزن 80 کیلوگرم اشتراک نمودم و سزاوار جای دوم گشتم و بعد از آن یک ماه پس در مسابقه جهانی بود که در شهر ریم ایتالیا برگزار گشت. در مسابقه ایتالیا چمپیونات جهان بود بین نورسان. در آنجا اشتراک نمودم و دو رقیب خود را شکست دادم و به نیم نهایی جای یافتم. بجز از مسابقه های تقویمی این نماد ورزش و همچنین در چندین مسابقه های بین المللی برآمد کرده صاحب مقام های افتخاری گردیده است. در داغستان فدراسیون روسیه در آنجا مشق خود را دوام دادیم. تیاری خود را برای مسابقه باکو در شهر آذربایجان گشت که این مسابقه ریتینگی می باشد. در آنجا در وزن 80 کیلوگرم سزاوار جای اول گشتم. علیرضا بهرامov باشد. او نیز میان جوانان در وزن 68 کیلو گشتین میگیرد و برنده مدال دیگری نقره آسیا در سال 2022 محسوب می شود. او طی 7 سال است که مشق ورز این نماد المپیک
ва ба ғайр аз осиё дар соли 2022 инчунин чанде аз мусобиқаҳоро бо нишонаҳои зарин ҷамъбаст кардааст. соли 2022 барои ман соли бобарор буд. дар баҳрейн ман сазовори ҷои дуюм гаштам. шаҳри алматои ҷумҳурии қазоқистон макони мусобиқаи байналмилалӣ буду онҷо алирезо ғолиб баромада нишони тиллои ин намуди олимпиро агардан омехтааст. ҳоло сохтори роҳбарияти федератсияи куштини тарзиозод иваз гардидасту нақшаҳои некеро дар пеш доранд. маз дар соли 2023 чандин мусобиқаи радабандӣ мешавад ки бояд варзишгарони мо дар он ҷо ширкат варзанд ва дар он ҷо бо радабандӣ яъне ки дар байни дигар кишварҳо мақомҳои намоён бошанд ва дар чемпионати ҷаҳон ба мо мушкилот намешавад. агар варзишгарони мо дар мусобиқаи радабандӣ ширкат варзида бошанд, онҳо дар сатҳи боло ҷой мегиранд ва метавонанд ки аввалака як давр ба пеш баранд. барои ҳамин дар соли 2023 чемпионати ҷаҳон барои мо муҳим аст ки аз якум то шашум ҷо дар он ҷо варзишгарони мо агар сазовори ин ҷоҳо шаванд, роҳхати бозии олимпии 2024-ро ба даст меоранд. ҳарчанд миёни калонсолони ин намуди варзиш дар соли 2022 натиҷаҳо ба чашм намерасанд, аммо роҳбарияти нави федератсия мақсад дорад ки марказҳои куштини тарзиозодро зиёд карда таҷриба аз федератсияҳои пешрафта корро дар соли ҷадид хуб намоянд. федератсияи куштини ҷумҳурии тоҷикистон яъне ки раиси федератсия иваз шуданд, дар ҷомадои худ гуфтанд ки бозам беҳтару хубтар мешавад дар соли 2023 ки варзишгарони куштини тарзиозод ва ёнон румиро дастгирӣ менамоем. дар маҷмӯъ соли 2022 барои дастпарварони федератсия ба таври муқаррарӣ пушти сар шуд ва дар соли нав умедҳои калонро интизор шудан мумкин аст. мо бошем дар соли 2023 умед дорем ки паҳлавонони мо чӣ дар намуди самбо ва чӣ дар намуди тарзиозод чеҳраҳои навро кашф карда бори дигар аз паҳлавонони шуҷои мо дарак медиҳанд.